بائی پاس ءِ نزیک ءَ بلال زئی ءَ یک لوگے چھت کپتگ ءُ سئے جنکو بیران بوتگاں۔ لوگ ءِ بانوانی چیر ءَ زالبول ءَ ہوار پنچ زہگ ٹپی ہم بوتگاں۔ زانگ بہ بیت کہ زمین چنڈ ءِ ترندی 3.6 بوتگ۔ جوڈیشل مجسٹریٹ پسنی صدام حسین دشتی ءَ آمدگس ءِ حق دو تحریک ءِ کارکنان بری کتگاں۔ ہالانی ردا جوڈیشل مجسٹریٹ پسنی ءَ آمدگس ءِ حق دو تحریک ءِ نو دمگی ماہیگیراں باعزت بری کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءِ ہلاف ءَ توہین آمدگس ءِ درخواست جم کنگ ءِ جار جتگ۔ وتی بیان ءَ پی ٹی آئی ءِ ربالکار فواد چوہدری ءَ گوشتگ کہ شنگکاری ءِ بنجاہی وزیر کدی کونسلر ءِ گچینکاری ءَ بہر نہ زرتگ۔ آئی ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہ منظور نہ انت۔ فواد چوہدری ءَ گوشتگ کہ نواز شریف چیف جسٹس ءَ بیہار دئیگ ءَ انت کہ آئین ءِ ردا فیصلہ نہ داتگ۔ بنجاہی تہی کارانی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ سئے باسکی بینچ ءَ ہما فیصلہ ءِ مشگ ءِ کوشست کنگ ءَ، ہما فیصلہ زورگ ہم نہ بوتگ۔ رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان سنجیدہ ایں گڑا فون ءَ چست بکن، مزن وزیر ءَ گوں مذاکرات ءَ بگوشی۔ اگاں عمران خان مئے گوما نندی ءُ ساڑی بیت، گڑا ہچ گپ ءِ سرا متفق نہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ کابینہ ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ 63 نکاتانی سرا ہواری ایجنڈا ءِ چار ءُ بچار کنگ بوتگ۔ کابینہ ءَ اہم نوعیت ءِ فیصلہانی منظوری داتگ ءُ کابینہ ءَ سیمی دو بر چاری کوئٹہ سیف سٹی پروجیکٹ ءِ منظوری داتگ۔ کابینہ ءَ کوئٹہ سیف سٹی پروجیکٹ ءِ 2 ماہ ءِ تہا سرجم کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ نیشنل ہائی وے ءُ موٹروے پولیس ءِ بابت ءَ کیس گوشدارگ بوتگ۔ کیس چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عامر نواز رانا ءِ ہواریں بینچ ءَ گوشداشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ڈی I جی موٹروے ایسٹ، ایس پی ٹریفک سٹی ءُ ایکسائز ءِ واکدار آمدگس ءَ پیش بوتگاں۔ درخواست گزار ءَ گوشتگ کہ نیشنل ہائی وے ءِ سرا ٹریفک ویل دارگ بوہگ ءَ نہ انت۔ گورنمنٹ مڈل گرلز اسکول شاہ آباد تربت ءَ استادانی کمی ءِ ہلاف ءَ نودربراں زہرشانی درشان کتگ۔ نودربراں ترندیں گرم ءَ روانک کشتگ ءُ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر میل ءُ فیمیل ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ ات کہ اسکول ءَ ایوک ءَ چار ٹیچرانی پوسٹ ءَ، بلے ایشی ءَ ابید اسکول ءَ ٹیچرانی تبادلہ کنگ بوگ ءَ انت۔ اوستہ محمد ءِ جتائیں دمگاں کیمیکل ءُ پاؤڈر ءِ سرا جوڑ کتگیں شیرانی سبب ءَ مہلوک کینسر ءُ دگہ نادراہیانی آماچ بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ کیمیکل ءَ گوں جوڑ بوؤکیں شیر مزنیں کساسے ءَ بہا کنگ بوگ ءَ انت۔ محکمہ فوڈ اتھارٹی ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ لاڑکانہ ءِ دمگ سچو بخش جاگیرانی جاہمنند پولیس ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ سید برادری ءِ نیمگ ءَ ولید تھانہ ءِ زوراکیانی ہلاف ءَ دگ ءِ سرا ٹائر مان داشتگ ءُ دگ بند کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پولیس شپ ءِ کوراسی ءَ مئے لوگ ءَ پترتگ ءُ لٹ ءُ پل کتگ، 2 لکھ کلدار نقد ءُ دگہ سامان۔